افسوس، اجل آمد و دلدار نیامد. بیمارم و از راه پرستار نیامد. ای اهل مدینه، به ملاقات بیایید. عمرم به سر آمد، چه کنم یار نیامد. زینب گؤروب توتوب اوره‌ییم مهلت و ملال. باد صبایا اوز چئویریب ائتدی شرح حال. گئت وئر صبایا اؤلوم خبری یاره یاردان. آگاه قیل حسینی سرانجام کاردان. کرب و بلایا ائیله گذر، کوی عشقی تاپ. آگاه قیل حسینی سرانجام کاردان. دئ زینبین یامان گوندور، یوخدور بیر کسی، مأیوس اولوب قبیله‌دن، ائلدن تباه. حسین غم بسترینده ایندی دوشوبدور شکسته پر. عشقین سالیبدی زینبیم اعتباردان. گاهی سیزیلدیری، گهی بی‌جان دوشور یئره. مدهوش اولور شراره‌ی طوف نگاردان. امام سجاد آقا بویورور، عالم محضردیر. گؤردوم عمه‌م باشین قویور قورو یئره، بیر سؤزلر دئییر. دئدیم: «عمه، نییه ساخلامیسان باشیمی بو بالیشین اوستونده؟» دئییر، گؤردوم گؤزلری دولدو، قارداشیم بالاسی. اؤزوم گؤرموشم حسینیمین اوزو تورپاقلار اوستونده جان وئریر. حسین.